الرحمن الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أفضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم وصل عليه إنا أنزلنا تاكيك سرا نازل کرد مونگا توراتا تورات فيا دي تورات كيو هدن دايت ونور الأورنا يحكم بها النبيون في صليب كل دي تورات باني پیغمبران والذين آغا پیغمبران أسلموا چه غي غالة خود والله تعالى تا دا خدا حكم من لو للذين هادو فیصلے بے کولیا چاد پارچ یہودیانون یہودیان دا زمانے مسلمانان والربانیونا فیصلے بے کولی دائی کتاب تورات بانے الربانیونا خدای خلقو والاخبارو عربائز اخبار مانا عربائز بمستخفضو دا دے وجہ چی دے گردو لشیو محافظین دا کتاب دا اللہ تعالی وکانو حلے شہداء او دے پدے بانلے شہداء پا کتاب دا اللہ تعالی بانے دوی گواہان و حالمانو فلا تخشو الناس او اللہ تعالی وی ما دوی تویلیو چی ما یرے گئی خلقنا وخشونی یرے گئی مانا ولا تشترو اما خلی بے آیاتی پا پتولو دا حکام زمابانی سمنن قلیلن لگ عوض سمنن قلیلن لگ عوض نو دو دنیا سشے چیم تا پا دین بانے واغستو دا دا آخرت مقابلہ کے لیر لگ عوض دے نو دوی با دا خدای حکم بدلو دا خلقو دا مرضای مطابق دا خدای حکم بدلو دا خلقو دا مرضای مطابق دا اغیب پیسی ہے ومن لم يحكم بما انزل الله چاچ فیصلنو کپ آچ نازل کرد اللہ تعالی فاولائک نو دا کسانم الكافرون دا کافران لے وکتبنا غلیہم اما لکلی و فرسکلی میں دویبان فیا پدی تورات کے ان النفس بن نفس چھ انسان با قتلول شی پا بدل دے انسان کی نو دے انسان وینا دے انسان سرا برابر دے پیغمبر علیہ السلام فرمائی چھ الناس سواسیتن کا اسنان المشتی انسانان خپلہ کے برابر دی لکہ سنگ دے گمنزے دے غاخی چھنی دا سنگ برابر وی نو اس پہ اسلامی ریاست کے کچا عمدن مسلمان مڑکا نو امبا قصاص کیجئے او کہ غیر مسلم مڑکا نو امبا قصاص کیجئے کہ سڑے مڑکا نو امبا قصاص کیجئے کہ خضائے مڑکا والغین او استیبش استرگا بالغین دسترگ مقابلہ کی والانفا اپری کول بش پوزا بالانف دقوز مقابلہ کی والعزنا اکٹ کول بش غش بالعزن دغش مقابلہ کی والسن اراو استیبش غاخ بالسن دغاش مقابلہ کی والجروح کساس ازخمنا دام برابر پر برابر دیں چاہ سمرا سوک زخم کرے نومر پر دومر اندازہ باتے قساس غستے فمن تصدق بے پس چاکو خیراتو کو دیبانے یعنی سڑے معاف سڑے معاف فہو کفارت اللہون دا کفارت دا گنار در پارا ومن لم یحکم بما انزل اللہ چاچ فیصلنو کپا کتاب چی نازل کردے اللہ فاولائی قوم الظالمون دا کسان خاص دوی ظالمان دی وقفینا علا آثارهم اللہ گولیو منگا پنشانو دوی بانے یعنی دوی پس رسو مرالے گلو دی پیغمبرانو پس سوک بعیس ابن مریم عیسا زید مریم علیہ السلام مصدقا چی دے تصدیق کون کے علماء دا کتاب بینے دے چی مخیر دنو من التورات یعنی تورات دے چی راگن تورات احکام چینج کول نا تورات احکام اپرو کول خوچی کم ڈسٹورشیو ادوی بدل کلو ناغیخ پر اصل شیب تو واپس راوستن
وآتينا الإنجيل أوركلو مندت إنجيل فيه دن باغي كيداية ونور رناوام مصدقا أبا دي حالت كي تصدق ونكو لما بين يدي داشي شردن أولان ديو من التوراة يعني التوراة وودن هداية وموعظة النصيحة للمتقين ده خلق ده پارچ متقين وليحكم آل الإنجيل في سردو كي آل إنجيل بما انزل الله پاک تا چ نازل کرے اللہ تعالی یا پاغا حکم چ نازل کرے اللہ تعالی پہ پدے کے ومن لم يحكم اچات فیصل نو کنا بما انزل الله پاغا چ نازل کرے اللہ تعالی فولائے کان دا کان مول فاسقون دا فاسقان دی وانزلنا الیک الکتاب انازل کرے مونتا تو پیغمبر قران بالحق پرشیا مصدقا لما بین یدی اس اللہ تعالیٰ وی چی یہود و نصارا داستا پیغمبری ولی نمانی علا بے نمانی چی تا دو دید دین پر ضد خبر کولا نستا دا کتاب چی دا خور دین دا احکام توسیق کئی تصدقی گئی مصدقا لما بین یدی پدی حالت کے چی تصدیق کونکر دعا چی مخکر دے قرآن نومنال کتاب یعنی کتابنا و مہیمنان ادے شاہد دے نگران دے آلے پا کتابوں باندے فحکم بینہم فیصلو کمیزد دے کے بما انزل اللہ پا قواعد چناد رکڑی اللہ تعالی والا تتب آواہم ام فالو کوا خواہشات دے اما جاک من الحق چھ مخڑون کے داغ کتاب نا چراغ لیتا تا یعنی رشتیا لِكُلِّ جَعَلْنَا مِنْكُمْ دَهَرِ يَوْدَ تَعْصُدَ پَارَا مُقَرَرْ كَرِ لِمُنْغَا گَرْضَوْلِ دِمُنْغَا شِرْغَةً شَرِعَتْ وَمِنْ حَاجًا اوازِ حَلَار نو ہر چال پارا ما یو شریعت اوازِ حَلَار ور کرد نو دغلتا یو مسئلہ دا او غدا چی اصل دین دو طول پیغمبرانو یو دے پا اصل دین کسی اختلاف نیشتا زکا اصل دین عبارت تیر سلور سیزون نمبر اول دا عقائدنا نو عقیدی رو طول پیغمبرانو یو شان نمبر دویم حسن اخلاق نو بہترین اخلاق دا طول پیغمبرانو جامع وا او دا طول پیغمبرانو دا دین تقاضا وا او نمبر دریم صالح اعمال صالح عملنا نو دام دا طول پیغمبرانو دا دین تقاضا وا او نمبر سلورم مسئولیتون او ذمہ دارائے اگر مسئولیتون دو دی یو دعوت خلق را بلل دا اللہ دین تا او ذم جہاد مقابلہ دا ظلم کول نو دا اصل دین دے او دا اصل دین دا طول پیغمبرانو یو البتہ شریعتون دا پیغمبرانو مختلف ہو شریعت مانا چر دی دین تفاصیل سے دی تفصیل سے دے ناغ تفصیل دا زمانے دا وقت دا خلقو دا احوال مطابق اللہ تعالیٰ ورکو دا زمانے دا احوال او دا خلقو وَلَوْ شَاءَ اللَّهُ أَكْثَرَ غُفْتَ اللَّهُ تَعَالَى لَجَعَلَكُمْ نُغَرِّضَ وَلِبَيْتَ تَعْصُمَةً وَاحِدَةً إِكِيَ أُمَّتْ وَلَكِنْ لِيَبْلُوكُمْ لَكِنْ اللَّهُ تَعَالَى لِيَبْلُوَكُمْ آزمائش کی تاسوانی فی ما آتاکم پاغشے کے چلنا درکری تاستا فاستبقوا الخيرات نو تاسو یو بل سر مقابلہ کی ریسو کی یو بل سر دنے کی پکارنو کی نو دلتا یو بل مسئلہ چا اللہ تعالیٰ وی ما تاسو پا جبر او پا زور بانی یو امت نے یہ گردو لی چا دا پرش رائز مکم چنا لکا سنگا دا اس زمانگا فطری تقاضی چی دی وجی کے دل تگی کے دل ہاں باتروم تقاضا دا طول فطری تقاضی دی انسان کا مسلمان دے کہ کافر دے دا ایک فطری تقاضا دا بخام خواب پورا کئی نا اللہ تعالیٰ وی کہ دین میں امدنگا سی فطری تقاضا گر دولے وی نا طول خرق بھی مسلمانانو خواہی کہ بیاد انسان دے اختیار سے دخل نشتا انسان دے اختیار سے دخل نشتا اس اوگی کے دل دا ستا پہ اختیار کے ندی دا یہ فطری شے دے البتہ شیش کباب خوڑل دا بیا ستا پہ اختیار کیوی چی تو شیش کباب خورے او کتب بیا پلاو خورے کسا خورے دا بیا ستا پہ اختیار کیوی
صحیح نو اسمنگا ساگو خڑا ہو انسان احمد شیش کواب خڑا دا اس پہ اختیار کی دی خوگے کی دم دے ہم حسو مگے کی دم الطاف مگے کی دی واجی عبدالغنی مگے کی دی صحیح شو وَلَوْ شَاءَ اللَّهُ أَكْثَرَ غُشْتَوِ اللَّهُ تَعَالَى لَجَعَلَكُمْ لُغَرْدَوَلِ بَوِتَاسُ أُمَّةً وَاحِدَةً يَوْ أُمَّةُ ولكن ليبلوكم لكن الله تعالى ازمائش کی تاسو باندے فیما آتاکم پاغ اختیار کے جتا سلے در کرے دے نو صلی اللہ تعالیٰ فرمائی کہ صالح عقیدہ پلول یا صالح عمل کول یا بہترین اخلاق پلول دا دے انسان پہ اختیار کی دی یا پس کی دے انسان پہ اختیار کی اللہ تعالیٰ فرمائی دا ٹیسٹ دے کدا اختیار نوے نو بیا خو ٹیسٹ نو ولكن ليبلوكم فيما آتاكم فاستبقوا الخيرات نيوبل سر مقابلو كي الخيرات بنيكو كي إلى الله مرجعكم خاص الله تعالى تا مرجعكم واپس استاسو دا جميعا دطولو فينبئكم الله تعالى بخبر در كي تاسو لا بما پاشي كنتم چوئي تاسو پاغي كي اختلافو كولو وانخكم بينهم بما انزل الله پیغمبر تا اللہ تعالیٰ حکم کئی وانفکم فیصلہ کوا بینہم دخلکم یسکی بما پا شریعتو پا قانون انزل اللہ چی نازل کرے دے اللہ تعالیٰ ولا تتب آواؤم امفادو کوا خواہشات دے خلکو وحض انس انسان جوڑ قانون تا اللہ تعالیٰ خواہش ہوئی انسان جوڑ قانون تیسا ہوئی خواہش ہوئی دیکھا چیز انسان قانون دا پا خواہشاتو مانے مبنی گی دا دی وجہ کو پاکی چینجز رازی تبدیلے پاکی رازی وَلَا تَتَّبِ أَمَفَالُكَ وَآوَاهُمْ خَائِشَاتِ دُئِ وَخْزَرُمْ أَخْيَال سَاتَرْ دُئِنَ أَنْ يَفْتِنُوا كَادَ دِي خَبَرِ چِ تَا فِتْنَ كِوَانَ چَئِ عَنْ بَاتِ مَا عَنْزَ اللَّهُ دَبَازِ آغَا احکامُنَ چِ نَازِلْ قَرِدِ اللَّهَ تَعْلَى تَعْتَ فَإِنْ تَوَلَّوْا نُكُدُوِ مُخُبُرْدُو دَ اللَّهَ دَ قَانُنَّ فَادَمْ نُتَبُوِشَ أَنَّمَا يُرِيدُ اللَّهُ چِ خَبَرَ دَادَ غَارِ اللَّهَ تَعْلَى يُسِيبَهُمْ چِ دَيْتَ رَسَ سولو کے دا عذاب بے باز ذنوبیں پا باز گناہوں نے دوئے نردی وجہ دے دا اللہ تعالیٰ دا قانون نمخوارو نو اس پتہ ہو لگے دا چی سرد دی چی داول ری دا دین ادا خدای دا قانون نمخ علی دا عذاب یو صورت دے دا سشد دا دا عذاب یو نوع عذاب دے دا چی داول ری دا دین امخ علی دا اللہ دا قانون نو دا یو گناہ عذاب دے چی اللہ تعالیٰ در کر دے وَإِنَّ كَثِيرًا مِنَ النَّاسِ لَفَاسِقُونَ اتاکی سر دیر دخلکنا لفاسقون لا فاسقان لے اپا حکم الجائلیت اس اللہ تعالیٰ وی چھے دا خدای دا قانون پزائے دا انسان قانون پس خلق ولی زی دا انسان جو قانون پس خلق ولی زی خدای وی دا خلق لٹول کئی دا جاہلیت دا قانون ایکم قانون غواری دا جاہلیت قانون فحکم الجاہلیت آیا حکومت جاہلیت یا نظام و قانون جاہلیت یبغونا دویلٹوی ومن احسن من اللہ حالانکہ سوک بہتر کے دیشے دا حکم و دا قانون پہ اعتبار دا اللہ مقابلہ کے لئے قوم آقون پارا یوکنون چیت انساتی یا ایوہ الذین آمنو او ایمان والاو لا تتخذ اليهود منی سے یہودیان والنصارا انصارا اولیاء نو اولیاء دا پلورل دا ولی دا دا ولی مختلف معانی دی یو معنی دا ہیلپر دیمہ مانا ہے دا پروٹیکٹر بچکون کے دیمہ مانا ہے دا فرینڈ دوست سلورو مانا ہے دا سیکرٹ کیپر رازدان سوچے رازدان پینزمہ مانا ہے دا کنسلٹنٹ مشاور شپگمہ مانا ہے دا ابن العم فرسٹ کزن دا اکاز میرے سشے دا اکاز میرے اور وہ مانا ہے دا ولی پا مانا دا والی تدخل لفظ والی استعمال ہوئی کن حاکم نوز دل تکمہ مانا مراد دا
چ اللہ تعالی وہ چ یہود و نصارا یا غیر مسلم دا اولیاء م جوڑو نو یہودا چ دوی زان دا پارا پروٹیکٹر مگانا ہی تالا و پروٹیکشن در کی دا یوا نمبر دویم ہیلپر مگانا ہی چلے بتا سارا ہیلپ کی دا خپل مفاد پزید بانے تتان بنا کئی دا مفادات میں مقدم بھی نمبر دویم دا خپل دین یا دا اسلامی حکومت پاساس میں کنسلٹنٹ گردوا میں سیکرٹ کیپر گردوا تو کہتے ہیں سنسیاریٹی نشتہ ستا دین سارا تو جن سنسیاریٹی نشتہ ستا سکر سیو ساتھی یا تعالی وہ حق کنسلٹیشن در کئی او بلا معنی چیزان دا پارے حاکم مگر دوا او بلا معنی چی دوستی ور سرمکہ وہ پا زد دا اسلام یا پا زد دا مسلمانان نفس دوستی جائز دا نفس دوستی و تعلق دا جائز دے خود دوستی اور سرمک کا حکم ہے دوستی پر ضد اسلام و پر ضد مسلمانان یعنی غیر مسلم سر آغا دوستی چی داغی بد اثر پریوزی پر اسلام یا پر مسلمان باندے پر بل مسلمان باندے بیا غم کوا مسلمان ذلیلے لا تتخذوا یہودا منس یہودیان و نصارا اولیاء بعضهم اولیاء و بعضن بعضیر دوی اولیاء دوستان دا بعضو دی یعنی دوی خبرہ کی دیو بل دوستان دی دوی خبرہ کی دیو بل دوستان دی ومن یتولو منکم اچاچ دوستے اکرد دوسر منکم دتا سنا فَإِنَّهُ مِنُونُ تَاكِ فَرَ بِهِمْ دَاغُوِنَ دِي اِنَّ اللَّهَ لَا يَعْدِ الْقَوْمَ الظَّالِمِينَ تَاكِ فَرَ اللَّهَ تَعْلَى اِدَایَتْ نَوَرْكَئِ قَوْمْ ظَالِمَانُ تَا فَتَرَ الَّذِينَ اس اللہ تعالیٰ فرمائی جدا یہ حکم دے نو دا خدا حکم باید کہ مسلمان سو کی تسلیمی کی کہ مسلمان تسلیم کی جب اللہ تعالیٰ ہوئے چی چا گورا ورسلہ دا غم منہی یعنی ممنوع تعلق ورسلہ ساتھا دے ظالم دے دے سدے ظالم نو چھے خدای فیصلہ پہ ہم دے ظالم اکرم دے آگین بات کی مسلمان دا کر کے نو اللہ تعالیٰ دا آگی وجہ ذکر کئی فَتَرَ الَّذِينَ آوِنِ بَاقَسَانْ فِي قُلُوبِ مَرَضٌ چھے پزنو دا ہوئے کے مرضن بیماری دا یعنی کمزوری دا دا ہوئی پہ خدای بانے عقیدہ پہ خانہ دا دا آگی مسلمان خدای بانے عقیدہ مضبوطہ ندا نا آگی بتیوی نہیں یصارعون فیہم چی اغوی با یو بلن اوڑان دے چی گرے دے دوست اے پاوالا باندے ار یو سڑے بوئی چی زمان نمبر دے نمبر نظر کی جاتی شوئے یصارعون فیہم یو بل سرے مقابلہ دا چیزے اور تزیاد باندے شم او سوئی یقولونا دوی وی نقشا منگریگو انتو سیبنا دائرا چیو برسی جی منگتا مصیبت کہ تعلق پر سرنا ساتھ مصیبت پر اور رسی گئے دائرہ اصل کے دائی کم مصیبت ہو معاشی دولی کا کہ منتوسو رسی گئے معاشی مصیبت فَغَسَلَّا اُنُو يَقِينِ خَبَرَ چَلَّا تَعْلَىٰ اِيَاتِيَا رَات لَلْبُو كِ بِالْفَتْحِ پَكَامِيَابَئِ اَوْ اَمْرِ مِنْ غِلْدِ یا پَيَوْ عَمَرْ بَالِ مِنْ غِلْدِ دَجَانِبَ اَخْبَلْنَا فَيُصْبِحُوا غَلَامَ أَسَرُّونَ وَبَغَرْزِ دَا كَمْزُورِ مُسْلْمَانَانْ غَلَامَ پَآشِ أَسَرُّوا فِي أَنفُسِهِمْ چِ دے پزنوں کے پر ساتھ چِ غَ تعلق دے غیر مسلم دے پر ضد اسلام دے دی یری چِ معاشی تکلیف بارا ترہ ہو رسی نو دغا خلق با بلا قبط چِ اللہ تعالیٰ خپل فیصلہ واو رہی چِ یا دغا کافران مسلمانان کی او یا مسلمانان تا فتح ور کی نو دا کمزور مسلمان خپل شیبانے پشیمان شی گیا اے بسو شی دے پخپل شیبانے پشیمان شی دغا تصور یو بلز اللہ تعالی سورہ توبہ
آیت نمبر 23 يا أيها الذين آمنوا إيمان والو إنما المشركون خبر دار مشركان نجس پلتی دا عقیدے پلتی سنگا پلتی دا عقیدے نو بدن پلتی نہیں کہ ظاہر پلتی پی نہیں یعنی کہ بدن بانے ظاہری پلتی نہیں ہاں نو بیا پلتی نہیں عقیدے پلتی دا فلا يقرب المسجد الحرام پس ندن اس دیکی گی دوی مسجد حرام تا بعد غام مازا پس دی کالنا نو دا اتم کا دا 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 گویا نہم کالو دا ہجرت کم کالو نہم کالو دا ہجرت نو دا حکم چی حضرت علی رضی اللہ تعالیٰ نو اورو دا نہم کال دا ہجرتو پنہم کال دے حضرت مانے پیغمبر علیہ السلام حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ امیر الحاج کا حاجیانو امیر مقرر کا اور پزرگون حاجیانو ورسلہ حج تلالل پیغمبر علیہ السلام پخ پلنو تلے بیارستو دا سورت نازل سے سورہ توبہ چرے کی دا حکم ہو چے گویا کافران سرستاز کئی معایدی دی اگا معایدی ترو ہوئے کئی معایدی سو کئی وی غرض وی نمبر اول نمبر دویم دا حکم واوروی غیر مسلم ہوتا چے دنن نبات بیت اللہ سرستاس سے تعلق و علاقہ نشتا صحیح نوز دبازی مسلمانہ تحفظاتو اغیوی چی دا حکم واورو وی دا تجارت بسکی گی دا بزنس بسکی گی دا ایل سی بسکی گی دا خوب اقتصادی امبارگو راشی سب ہوشی اقتصادی امبارگو صحیح انو دا خوب دیر اللہ تعالیٰ دا غی جواب ورتے وَإِنْ خِفْتُمْ غَيْلَةً أَكَتَاسُ يَرِيْغِ دَفَقْرُ فَاقِينَ غیلة مانا فقر فاقا او كَتَاسُ يَرِيْغِ دَفَقْرُ فَاقِينَ فَسَوْفَ يُغْنِيكُمُ اللَّهُ نَزَرْدَ چِغَنِبَ كِتَاسُ وَاللَّهَ تَعَلَى فَمِيرَ بَانَ اِقْبَلِ اِنشَاءَ كَاللَّهُ غَالِ اِنَّ اللَّهَ غَلِيمُ الْحَكِيمُ تَاكِ سَرَى اللَّهَ تَعَلَى غِلَمْ وَالَا حِكْمَتْ وَالَدِ نظر تصور اغلطا اللہ تعالیٰ مزید واضح کرو واپس فلسفہ یقولونا دوی وی نخشا منگریگون تصیبنا چو برسے جمون تا دائرتن تکلیف و مصیبت فحص اللہ عیات یعنی بس یقینی خبر ادا چل اللہ تعالیٰ براولے بالفتح کامیابی من غندے کامیابی من غندے او امر یا پل سے فیصلہ د جانب پلنا فیصبحون بگردی دا کمزور مسلمانان غلا ما اثرو فی انفسهم پا آغا خبرا چه دی پک پل زنو چه پت ساتل دنا دی میل پشیمان بو گردی ویقول اللذین آمنو اس اللہ تعالی وشی دغا کمزوری مسلمانان دغا کمزوری مسلمانان چه ده پیغمبر علیہ السلام یا ده اغد مرگوری کما حقهو اعانت او مرگرتیانو کول او زدین یری دل چه اقتصادی امبارگو بانے ولگی ما اللہ تعالیٰ وی چه یو طرف تخو ده اغد کمزوری مسلمانان ده کامیابین بعد شیمانی چه منگا سی کمزوری کارا کرا صحیح ابل طرف تا کم کامیاب مسلمانان چی دی اغی بوی دی خلق خو منگ تا قسمونو کول چه مستاسو ملگریو وَيَقُولُ الَّذِينَ آمَنُوا أَوَيْبَا كَسَانَ شِيْمَانِ رَوْلِدِ أَحَا أُلَّا الَّذِينَ آيَا دَعَ كَسَانَ لِيَقْسَمُوا بِاللَّهِ چِتَسَمُنِي قُولَ اللَّهَ تَعْلَى بَانِ جَادَ ایمَانِ مبالغِ سرا دیر زور والا قسمنا سنگ قسمنا زور والا اصیوی چِئِنَّهُمْ لَمَاكُمْ تَاكِسَرَ دُسْتَاسُ مَلْبِرِدِ حالانکہ نو حبطت اعمالهم ذي عملون باطل شو واپس پر سبق تذکر حبطت اعمالهم ذي عملون ضايع شو فاصبحوا خاسرين لو غرض دل دوی خاسرين لوزرز ایت نمبر 35 تلاک یا ایها الذين امنوا ایمان والو من يرتد منكم سوچ واپس شد تاسونا غندینی دا دین خبلنا نو سنگ واپس شد چه دا اسلام او دا مسلمانان و پر زد تعلق و دوستی و ساتھ لگ غیر مسلم سرا دام یو گونه ارتداد دے عملی دا کم ارتداد دے عملی یو کو آغا ارتدادی دا عقیده چه سڑے اسلام پری دیا خدای مکہ کافر شیوتا خو مرتد اعتقادی ہوئی
ایو آغا کیقو مسلمان خو آغا ممنوع عمل کئی چکم دا مسلمان شان ندے ایمان والا و میرتد منکم عن دینی سوچ مرتشر تاسو نددین قبلنا فسوف یات اللہ نزد چراب وی اللہ تعالی بقوم یو قوم یحبهم جل تعالی بمحبت سات دوی سرا ویحبون دوی بمحبت سات اللہ تعالی سرا اذلت علی المؤمنین ادا قوم بسنگی چی دا خدای دوی سر محبتی لدوی خدای سر نو دوی با دا مسلمانان دا پارا نرم او صاف کیو دا کافر دا پارا با سخت بی اغلت علی المؤمنی ازمانگا مسئلہ بلشان دا زمانگا مسئلہ دی بری غاڑی دا سنگا الطاف جان منگا دا مسلمان دا پارا سخت کیو کافر چی دا سر مقابل کی دیا دا سی دباوش اغلت علی المؤمنی نو اس پتاو لگی دا چی زمان خدای خوخن ری خدای سره محبت نشته اده خدای مون سره نشته نو نتیجه سره چې مسلمان سره بسخته او کافر سره و نرمه او کنه ده خدای ته خوخی وستا خدای خوخ نو بیا به ته مسلمان ده پاره نرم وی او کافر ده پاره با سخت اذلت على المؤمنين نرم پا مومنانو بانده اعدت سخت على الكافرين کافرانو بانده او دا تصور سوره فتح کی اللہ تعالی ذکر کرده آیت نمبر 28 اور 29 هو الذي الله تعالى غزات يرسل رسوله چلے گرے دے پیغمبر پر بالہدا ہدایت سرا و دین الحق اور استنی دین سرا لیظہره دے دے پارچ غالب کے دا دین غلط دین کلے پٹول نظام نو باندے و کفا باللہ شہیدا کافر اللہ تعالی گوا پدے خبر محمد رسول اللہ چ محمد دا اللہ پیغمبر دے صلی اللہ علیہ وسلم والذین مخو او آ صحابہ چر دمل کرے دے اشدہ او علی الکفار اگئی سختی دے کافران مقابلہ کی اشدہ او علی الکفار دے کافران مقابلہ کی سختی رحماء بینم انتہائی نرم دے پخپل میں اس کے انتہائی نرم دی پخپل میں اس کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فار اگزامپل حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کافر دے پارا سورہ سخت دے دین پاوالا دانتی کی نہیں بلا وجہ اگسر زیادہ کو خوچے مسئلہ دین برالا یا سبحان اللہ دا سے بولا کر رہا صحیح ادھر مسلمان دا پارا دمر بنا مسرد لوی حکومت چیو سڑی پہ مسجد کے اعتراض ہوگا صحیح ہوگا مسجد کے پہ اعتراض کوئی راستہ کم قمیص کے لیے چھوڑ دے دا دو چادر جوڑ دے دسو جوڑ دے دا دو چادر ہو نمونگا ٹولو کسانو تا خوی یو چادر میلا ہو شوئے دے مال غنیمت کے دا تا دویم چادر چتن راوڑے دے یعنی مانا دا چس اضافی لیا گستے دے اضافی دے اگر تیرے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ورطا مسکیش ورطا مسکیش یہ داستا خبر دیر قیمتی خبر دا حضرت دی جواب نور کم نزوی ناس تل تصف کی عبداللہ ابن عمر وی عبداللہ ابن عمر پاس عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ خلق ایڈریس کرد وی زمان ہم پہ حیثیت دا مجاہدی او صادر رسے دلے نو بابا تمہیں ہوئی ستا زمان دا صادر ہم واخلا او زدین تیو لوی عبا جوڑا کا نو جمعی خطبہ چی ورکینو بیدا آئی شوا صحیح شو نا سڑی ہوئے بے زما ستا پا ایمان بانے شک نو نم ستا عمل بانے شک ہو صرف دا منافقانو پروپیگنڈا میرا دولا سمی کول دا منافقانو چی دی بنن ستا دا قمیس بھی نی او جو اس باہر در چین سبا کئی پروپیگنڈا با کئی چی دا اول دا امیر المومنین دی خیانت کرے دی سیک کری دی او سی بیا پروپیگنڈا ہو چی نو بیا تا داروک دیر گران دی نو ماوی چی دا غین روان دی روان دی دا شیر کنٹرول چی گنی ما تا ایمان معلوم دی چی دا خود چادر دی تا متعلق دا دور خط دا خیانت تصور ام نشی کے دے صحیح نو اس دا کب بل سڑے وے نو چاہتا بے ویلیو استخبارہ رکھتا خواد والا تھا چلے پورتا کئی صحیح نو بس چلے پورتا کئی نو بس جوڑے بے پورتا کئی چلے پورتا کئی نو بس بے پورتا کئی یا بے کے جی بی تا بے لیو صحیح صحیح ایمان والا خلق
يجاهدون في سبيل الله دي بجهاد في پلار دا اللہ کی ولا يخافون ان بيريگ لوم تلائم دا ملامتیا دا ملامت کون کینا دا خدای دا دین باب کے خلق دا دی متعلق سوئے دوی تراغی اس پروانی دوی تراغی واپس پر سبق فسن تخو دا ذکر جو والذین مغعو اشداؤ علی الكفار رحماء بینا چلی با کافران و بانی سختی اخبر میں اس کے بعد نرم بھی نظر دا تصور دل تم ذکر لے یا ایوہ الذین آمنوا ایمان والاو من یرتد منکم سوچ وگزید منکم دا تاسنا غندین دا دن خبلنا فسوف یات اللہ زرد چراب ولی اللہ تعالی یو قوم یحبون چی اللہ بمحبت ساتی دوی سرا ویحبون دوی بمحبت ساتی اللہ تعالی سرا ازلت دوی بنرم وی قلل مومنین فمومنان بانلی احزت او سخت بی قلل کافرین کافران بانلی یجاہدون فی سبیل اللہ دی بجہاد کے پلاب اللہ کے ولا یخافون ان بیرے گی لومت علائم دم ملامتیا دا ملامت کون کنا ذالک فضل اللہ دا مہربانی دا اللہ دا یوتیہ من یشا ورکی اللہ تعالی غچات چوے غواری واللہ واسع اللہ تعالی فراخ دے دا مغفرت پاوالا علیم عالم دے پٹولو احوالو انما خبر دا دا ولیوکم ستاسو فرینڈ ستاسو پروٹیکٹر ستاسو حاکم ستاسو کنسلٹنٹ ستاسو سیکرٹ کیپر سوکتے اللہ انما ولیکم اللہ خبر دادا جستاس ولی اللہ تعالی دے ورسول رسول اللہ دے والذین آمنوا کسان چی ایمان راوڑے دے الذین اغ ایمان والا یقیمون الصلاۃ چی اغی قائمی مز ویوتون الزکاة ورکی زکاة وهم راکعون احال دارا چی دوی رکو کون کی دے راکعون مانا رکون مرا صرف رکون دا عاجزی کون کی دے وَمَن يَتَوَلَّ اللَّهَ أَسُوچِ تَعْلُقْ سَاتِ اللَّهَ تَعْدَى سَرَا وَرَسُولَ وَرَسُولَ دَعَ اللَّهَ سَرَا وَالَّذِينَ آمَنُوَا چَاسَرَ چِمَانِ رَاوْلِ دِ فَإِنَّ حِزْبَ اللَّهِ نُتَاكِ سَرَ دَغَ گروپ دَعَ اللَّهَ تَعْدَى دَغَ دَلَاو جَمَاغَتَو حِزب دَعَ اللَّهُ مُلْقَالِبُونَ یا ایوہ الذین آمنوا او ایمان والو عثمان اخو اللہ تعالیٰ ہوئے چی غیر مسلم پر سیکرٹ کنسلٹنٹ مگر دوئی صحیح پر پروٹیکٹر مگر دوئی پر فرینڈ دے مگر دوئی اگینسٹ اسلام اینڈ مسلم صحیح نو دا خبرہ ممکن دے چی زیادہ اپیل اینو زیادہ خلق ہوتا نو اس اللہ تعالیٰ کو بل انداز ما خبرہ کری چی دغا غیر مسلم ستاسو دی دین پوری مسخری کئی سکے استاد دا دین ورته مسخره کاری نو تاسو کې بیا هم غیرت نشته بیا هم ورسره دوستی کوي یا حالانکه زما ذات پورې کچا مسخره وکړه یا زما فیملی پورې چا مسخره وکړه نو زه ورسره تعلق ساتم بالکل ورسره الله تعالی وایي یا دا غیرت دته اپلای کړه استاد دین پورې مسخره کوي چې ورسره سم تعلق یا ایوہ الذین آمنوا او ایمان والو لا تتخذوا الذین من سیا کسان اتخذوا دینکم چی غین ولد دین ستاسو غزوان مسخرا و لعبان او لوبا دراما من الذین دا کسان لاؤت الكتاب چی ورکر شوید ورد کتاب من قبلکم مخ ستاسونا یعنی یہود و نصارا دی چی غیر ستاسو دین پوری مسخرے کئی والکفار امن سین اور کافران اولیاء دوستان پر ضد اسلام اور مسلمانان وَاتَّقُوا اللَّهَ اُيْرِكَ اللَّهَ تَعْلَانَا اِن كُنْتُم مُؤْمِنِينَ كَتَاسُ مُؤْمِنَانِ پَرِسْتِعَ بَانْدِ اس دا یو تحفظ دے چی دے وی دے زمان دل پور مسخرے گئے اللہ تعالیٰ وی کل تاسو ناس تم یہ چی کل آزان شروع شی دے آزان پور مسخرے گئے سکے آزان پوری مسخره کئی چه آقا دیده مسلمانان سلی بیا چگه شروع کلی سیو کلو بیا چگه شروع کلی ستاز دین پوری مسخره کلی و ایزان آدیتم اللزین و ایزان آدیتم اکر جتاسو آواز ورکوی اعلان کوی آزان ورکوی الاسوراتی دمانزد دا پارا اتخذو ندین سیغ آزان حضو المسخرا و لغبن او دراما زارکا دار دے وجه بے انہم قوم چدوی و قوم دے لا یاقلون نپوئی گی
قل تورت اوایا آیا اہل الكتاب چی اوال کتابو حل تنقمون مننا آیا تاسو انتقام اخلی زمون ندے خبر آمننا باللہ چی منگا ایمان ساتو اللہ تعالی بانے کلی منگ تاسو رسیاتی خونہ دے کرے لاتاسو زمون نسو خبری بدل اخلی نسو خبری انتقام اخلی دے چی زمون خدای بانی ایمان دے وَمَا أُنزِلَ إِلَيْنَا أَدَاچ مونگ ایمان راوڑے پا کتاب چنا دل شوی دے مونتا وَمَا أُنزِلَ اپ اغا کتابونو چنا دل شوی دے من قبل مخد کتاب زمونگنا نو تاسو پا دی مونتا غصائی مونگا خو پا اللہ ہم ایمان ساتو نو ستاسو دا خبر خو خانگا مونگا تا چکم کتاب را گلے پا غون ایمان ساتو خو ستاسو کم کتابو نای چپا غیر ایمان ساتو صحیح او حد ستاسو یہ نو دا داو خو مستا چپا اللہ مو ایمان دے دا داو مو عمر سے پتہ تورات یا پہ انجیل مو ایمان دے خود مون پہ کتاب خدا سے ایمان نہ ساتے نہ مون در تا نہیں غصا الٹا را دتا سے غصے حالانکہ نقصان ستا سے طرف نہ ہے کہ مون طرف نہ نقصان خود ستا سے طرف نہ ہے وَإِنَّ أَكْثَرَكُمْ فَاسِقُونَ أَتَأْتِكُمُ أَكْثَرُ دَتَاسُ فَاسِقُونَ وَيَلِتُرُ دِي قُلْ تَوَرْتُوا يَا هَلْ أُنَبِّئُكُمْ بشر من ذالک آیا خبر در کم تاستا فضیات ناکارش من ذالک آد دینا مصوبتا دا حیثیت دا بدلے پنیز دا اللہ چی آغا شے زیاد شر دے سو من لغن اللہ آغا سوچ لعنت کرے دبان اللہ تعالی وغضب علی اس اللہ تعالی وہ چی دیتا دا خبروں کا چی خواہ منگا ایمان ساتو اللہ بانے ایمان ساتو قرآن باندھے ایمان ساتو تورات و انجیل باندھے نو تاسو تداش ناکار اخکاری غلط اخکاری راضی کی تاسو دین پی او زیاد غلط باندھے خبر کو پسند خبر کو باید کی تاسو غصہ آغا زیاد غلط کار تخکارا کی نا آغا زیاد غلط کار سرے دا چه من لغن اللہ آغا سو چه خدای پی لعنت کرو نوز دا انڈرسٹوڈ وا چه لعنت خدای پچا کرو موسیٰ علیہ السلام زمانہ کی پی یہود دے کرو یوا وغضب علیہ اغصشو اللہ تعالی پاغ باندے ولی پہ غصشو زکا اغی دا سیٹرڈے پروہیبیٹڈ فشنگ دا اغی دا پارے ہیرے جوڑے دا خدای قانون چیلنج گو نو خدای ورطا پہ غصشو صحیح اس اللہ تعالی نم ناقلی مسلمانہ تو ہوئی نم ماقلی بس ورطا ہے کہ ناکار عمل خدا آغا چاہ دے پتہ نہیں چیزا بسوکو چی خدای پہ لعنت کرو خدای ورطا پہ غصشو نو دی یہودیانی عمر کا قتل زکا دا خوان دستور ہوئی سیدھا سوکو ہاں وجعل منهم القردة او اللہ تعالی جوڑ کڑیو پدوے کہ القردة منکیز تے ڈس فگر شیو شکلو نے بیزو گیان شیو والخنازیر اپگز وعبد الطاغوت عبادت گزار دا شیطان اولائک دا کسان شر مکانا دا دیر ناکار او غلط تیر مرتبے پہ اعتبار وازل ازیاد گمراہ دے عن سوا السبیل دا برابر لارنا و ازا جاؤکم اکر چراز تاست دا منافقان قالون دوئی آمننا منگا ایمان راوڑا جائے چکل دویر آج تاست او تاست سرکینی سوئے چی منگا ایمان راوڑا جائے وقد دخلوا بالكفر حالانکہ اللہ تعالی وہ جنہیں استاد مجلس ترا دن کے دل نو کفر سر را دن نشی چی بیا وطن نو کفر سر و تلیو نو دی ایمان کم وقت را اڑے وقد دخلوا بالكفر حالانکہ دوی داخل شو کفر سرا وهم قد خرجوا بے ادوی و تلیو دا مجلس نا کفر سرا واللہ آلہ بما کانو یکتمون اللہ تعالی علم دے پاشے مالے چی دوی زان سرا پٹ ساتھ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول محمد وعلی اصحاب المعید اللہم ربنا حمنا بالقرآن جمال اللہ ذکرنا من القرآن ما نسینا وعلمنا منہما جہلنا وصورت وطوانا اللہ وانا نحا فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین